کیر نہ کھائے پولیس دی مار، چیندے ہن سوٹی کٹ کریندے ہن آچار، کیر نہ کھائے پولیس دی مار۔ شل نہ ݙیکھن غریب لڳیسن ہتھکڑی، امیر ماݨھیں دی پیسے وچ ونڄے پڑی، غریب لا سوٹی پُسی کھڑی، سدائیں اُتھنے غریب تے خار، کیر نہ کھائے پولیس دی مار۔ مورے کݨ پچھے سدھا سکھر سینٹر جیل، چالان کرݨ وچ نہ تھیسنی فیل، مار کڈھݨ لا غریب دی ڳلیسنی چیل، مار کݨ پچھے بندہ چھوڑدن کھار، کیر نہ کھائے پولیس دی مار۔ جیل وچ ݙیسنی سکی مانی، غریب کوں ڄݨ پنجے ݙینہہ دی بکھ کانی، ول جݙاں متھوں کڈھیندن مار، رو رو غریب پھکارے والی کرسی کار، کیر نہ کھائے پولیس دی مار۔ غریب کوں آکھیسن تیکوں سزا ہے دفعہ 302، گݙاہ دے کیس which میکوں اندر کیتا ہنے، جج صاحب ایں وچ میݙا کیڑھا ݙوہ، مار کے میݙی کیتی ہنے اہڑی حالت، میں غریب دی کیڑھی تھیسی عدالت، ایہا ہے اڄ کل دی سرکار، کیر نہ کھائے پولیس دی مار۔ دھوٻی وانگر ہن کٹیندے، سانڈے وانگر ہن رنگ مٹیندے، اساݙے لا موت دا منظر، انہیں کوں ڄݨ مس ملی وار، کیر نہ کھائے پولیس دی مار۔ قیدی کوں آکھیسن ڳلہا سچ، نت کریسیں بت تے مکوڑیں دی بچھ، بھر بالٹی صفا تار، پچھے ٻڈھا گوچیں دی کریسوں کار، کیر نہ کھائے پولیس دی مار۔ کوڑ ہے یا سچ توں چا من، نت ہݙے ہڑی چھڑسی بھن، کڈھ مار سپاہی ݙتا ݙکار، کھانوں کیر نہ کھائے پولیس دی مار۔